afkiisa ka maqlo dad kale inaan ka maqlin xitaa ya adiga afkaaga aa ka maqlin gabadha saaxiibteeda ya oo hadda kula imaaday ayaa maxaaladaha warkaas waxa sidan ii soo gudbinayso adigana marka waxaa rabaa inaan ninku kusoo furo wixii kala dhiman aniga ayaa dhamaysanaya ma fahamtay sida kusoo jiidan lahaa iyo sidoo xaaji ugu noqon lahaa iyo waxaasna aniga kagu suubsanayo adiga marka waxaa lagaa rabaa waxaasba inaa ii fulisid marka maanta sasa lasoo dhahane ya gurin adigaa kaaga baxaya dhar xitaa kaama qaar dhar adaa iska leh nin iwaxaas dhan maahano hadda iskasoo fura waxba ani waxaas qiimo ku fadhiyaan lacag ma helayo waxoo ii sheegaa mal abaa adduunka waxaa waaye lacag lay kala furfurto wax kasta lacaga keento nin wax oo sheegaya malahan beriyaa naag iga wada leed saa sheegta waa diyaaran uhay balaantas inaad iiga bixayni maxaa ku xaqiiqsan kara igu kalsoono sida ani hadda adig kugu kalsoonaaday ayaa raba anig inaa igu kalsoonaatid maanta sas lasoo dhahna soo ma ahan anigoos haddaan dankaan leeyahay maaragtay ya haddaan dan kaa lahayn wixii inaan subso banaan kasa kugu tuuri lahaa laakiin ma subna ku imaado waa kula hadlay sharaf leh kula hadlay maanta saas soo furtaa maahan gurigan waxaano dhan adigaa leh ii ogaatid wax kasta inaad ii soo sheegtaan aa rabaan mafahamtay ayad wax kasta waa maanta wax kastana waa ka wada hadalnay way ogolaatay ya waad raacaysaa hey maxaa ku heshiisa inay kuu qabanay horta waxaa ku heshiina waxay tahay marka oo maanta oo ninka furaayo waa inaad ii joogtaa barqaati ahaan ninka ma iska soo furee nin waxaas wax meel caay qaado aba fiir adi gurigaan dhan waxaan dhana qaadan waa fiir nin ninka bay qaahaysato waxaa ma keenaa ninna waa helaa beri abaa diyaar waa hadaaba ku qanacsan tahay way ku qanacsan tahay marka sidaa kuu sheegana soo meesha lagu furaayo inaan kuusoo ogaadaan waxaaso dhan ninka haddii furi waayene ya asiga xog ma iskaaga soo furi rabtaa wax xoog la dhan ma jirto shalay xoog ma isku guursan heshiis waa wax kasta hadartaaretale sida ani jooskayga ahaan iskaga soo furay qof qasbi kartana ma jirto mideeda kale meesha hadday lacag soo gashan wax kasta banaankay u baxayaan fahamtay diyaar waa hadii waxaad adiga aad dhamaysanaysidoo ku qanacsan tahay congratulation soo bax marka uu ninka furaayo wax kasto inaa ila soo socotaysid xitaa isoo bax inaa dhegaha ku maqlaa rabaa inuu ninka furi in kale cadeymo leh cadeymo leh alaalaas jecelley maa la marooya akhwaan adiga marka waxaa waxaas dhan inaa isoowaan hayhe marka il gaar uu lahaw lugti inaas waxa aa isdhahaa inta soorfaada umare se kolle ku dhamaadeene laa ilaaha illa maxamed rasuul allah sal allahu calayhi wasalam laylatul qadarka la sheegay anuu isoo maagay allah maanta saa u faraxsanhayaa oo dawxan day dawxan dawxan waxaan gurmiya day suyaa rafaad ma ku jiri kari naagta waxay dhahdabo ninka kaa rabaa nin leh ma ahanoo ninkanoo saan ugu rafaada dhootina naag kale igara caabla gaawaay waa siya or ama dhar hortarto may dheh sht anigaasiyaanigaakaltagura lacag maala heli karaa rafaadkaama ku jiri kari iyo taxi leh oo maalin wax laga soo helaayo maalin wax laga soo weynaayo oo maalin baahi iyo maalin dherag iyo gurigan oo la bedelayn oo jocna dhehayn oo meel loo dhaqaajinayn horu socod dhan lahayn maxaa igu watay nin waa la helaa lacag laakiin sida lagualo way adagteeya ilaahay makuu gargaaraa masgida cada iskuurida aniga ii gargaara walaa lacagaa lugaheed igu soo doonto gogogogo miya rabtaa haa la dhaha soo xaris adaa lagu dhahaa dheh nin wixiis
وأكو رجنا أنا مدحي وقاعدنا ويا سيان ونوكل لما تلعك تسسك قادرة نكت العقل بيدا من وينين بو ساس نك استبر رجع صوت قدام حي وتر دائما ساس عمرها سي باهيد يسي فيسا سكرت تجا بنك اسباهيد دابو لعك ودورت بو الله أكبر حقاط من الكلب يا كل يس ما توي دعت كل عن تنبه بس راح عندي راح عندي جادري عندي قرمان عرس على وصل حتى عرس مركي كوز جلوس تيجي وساب حتى مين تعرف تريد هاي سر عرس وحتى يوصل كذا عرس راح جادري راح راح ميا ولا أنا ما أنت هاي مال هاي مال مسوي كربي مسوي كربي يس بربات عليه كرتا برا قولنا هادينا تطور طاقت كتورة يا سبحان مسوكر يواعى حتى واعى صوب صوب ما مسوكر قولوا أنا عبد كويري إنه وقتها ما بعرف كم حنا ولا بدأ بس من أي نك واحد ولا بدأ يقولوا ده هلا ساعتها ساعتها مجرتة وحس مجرتة مسوي ساعتها تنيا مسوي ده وهاي صادق صادق صارت صارت لا إله إلا الله محمد فجرت وجيت صورت يا هاي ده ما يمان تسكف فرح سنة هاي بس كلا سكع فرح صورت هاي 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 ما هذا طبعا بدل الرواية قول له بدل عمق الجرن الكعبة بس بدل عباني وحاس هذا لو ده أنت لعقت مشان قروس ها وين مرتاني أبو شيء ده أنت صار شيء تجر هذا كباب وعك شنو تجرن ماذا يا حبيبتي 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 ميقوي يا مكا سو جدس ايل سو سوكت وحكستا قودو قاتي وحاس بدل اسمنا تاكسي لا وساغاش كسكبتا باهي اي رفات واحد انا من جوري كاري مره وفدي ميالو وح ايال مالها الا انت جودرغاس قلال قف بني ادن اي مسو غلكا ناغا فيي غريودا دار تاسو تاغيين وحا كو دحه واحس مكشي ككر انا وركاس مرو ما انت غرووده وسوخدا غرو مربي حد عايز حبيبتي مدي انا كرهت وحكو شاكر ولالده يم سو بوق كرام ويرد كيم سو بوق كرام غورغا سالو غور دد ايمانانا غور خوف لك انا انا قرقريا كدا ما جوغي انت كو مقان ميل بلا هجر سوق هجر وحا قبسو ما يقام ويلنا ما يقو اساس كيد وريجنا ما ها وحل ايمانه حبيبتي اوقت انا تاكسي اصلا كشقيها تاكسي عكل ما هيستو انت سواي ادينا واي يغو سو وا تان كوغو سو غورسد ادي هو اوغلت انا نوش يغرو لرت ادا اوغلت ما بودي سما ديده مري صوت ادي سمعت مري نوشا ام كو جوري كري رفات كا وها ام كو جوري كي وراركا نوشا اسبدل كل هنا مين او دقاق انه تاكسي لا سغاشك ام كو جوري كري مري ادا طالب زاقت الهي باب بحيو ودلالنا دلالك دلال ونو دحاي ودلالنا بري وها لا يابا ان نوشا نوشا في عنا شي لا يابا ان كو غيو أنا إجينا من ولا شيء ها أنا إجينا بعس ما يقابس وسوق ما يقابس مرة بي أنا ورقة سمي مرة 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 بس كايدك سك ما حكوتها سك كايدك سك فصح مدح السي ورق كلام مرة بي أنا ما أنت حبيبتي ما حي ما حوجورتي صباح فرن ما حوجورتي ما مرة بينا سؤال أبن هذه يعني هذينا بحاول إرسال قدر ملك الله كاسي أنا إرسال قدر ملك الله السي وأرض الله واسع بو مرة بي مرة بي أنا مئة مرة حبيبتي ما حيس بدل إيشي وح وافي أنا هذا لو تي أنا كنت قاعد وافي أنا ما حيس بدل هذا وحيس بدلين ما هسأقول وجوجو إسكولا شيء كسنة استرس إيه ما ذا حنون يبوق أم حالي كم ما تطوح قصية الماء هم يجوا وكريوا يا ما حقب تاني شيء إيه قروا كوجرا كل جت تي في ما له إنترنت ما له وح وليه وإله أنتي ما جرت ها إيش ويس هذا وح العركة هذا لا أبوه هذا لا أبوه تبي تقول وح كل أمريكا ولا ما كفير سنة تتكت وحاول إنترنت حتى أبوه جرح حتى إنترنت أنا فيرس أنا فيرس أنا ما فيرس ما عم كوزو كوزو أنا فيرس هذا فيرس أنا كوف فيرس وح هذا لو مد دول قالك أنت سك بدل مرب يعني ولا لا معانه سك كي لك أزدين ما أنت إيه رأي سك دك برضو وح سك دك وح هذا هو مرة واسع هذا بعدين أنت نولا بمرب أنت أوصي سعداء دي بهي علني ما كفرت ما سك waxaan ina iska fiirsay ahad ina intaada suubin arintan ku dhaqaaqinay
وحبذنا وصو فكرة أنت وحبذنا وفكرة وحبذنا وأنت كفير سوا وصو فكرة وصو شوري سك استوايا لسانه وكديساسة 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 حال كلامي مصاب حنا هنا عادي يعني فكل هرمان حال كلامي إيش صبي هنا سك استو كديساسة كديساسة وكديساسة هلا هاي اوكي هاي هادي كمان سفي عن المغلوي كوادي هاي سكو كل وين هاي حبيبتي حتى واحد ما انت قد كده غضي انا سيدن كوهو جينا قفتي وحياتها واحد يقص الرعضي وانتري بحيا مولي جوغا درجان كوهولي جوغا واحد سنة نايتي ما انت ماشي نرضينا يرى هذا كوكو صارع نوضح شيء. أنا ما يقول مني. ملك ما يقول سوقي. بيو هاني. حجرم. بيل ما قايس سبش. قروا كريز سوا ركتي. ما فهمت نص قاوم هاف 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 بيل كست قروا كريز حتى مدي بكرت قروا. هاف ديو هاف كل وسود دي مرينا وح ملا أي وجود جرو نفتي إذا كخذ يا كودر ترى. نفوت نص أنا مو جوري كرمو بدو. هاي. هاي. ما أكو شيء هاي كلام جفتو. هذا حب قانستا مينا بعد. هذا حب قانستا إنا بحاجة. ما كفي ست. وح أكب في السنة ولا أنت ما جرتوا إسكاجي لك وحاول عليه يعني أنت شو كده بعد هذا الجروج هذا كده أنا بلت كي أسلم بحاجة سيلة مع السلامة ورقة لمين ملوك هذا هو بحر صار هو بحر وهذا ترى الجروج أنا أظن كسيه الجروج أنا هو طلع قلاه محرطة قاعدة هذا ترى الجروج هذا متكرر وح أكار ولا أنت ما جرتوا حس الجروج هذا ما كنا ولا ما كنا ولا أضيع كده يعني وح إنقل ما أنت عنك بنا أنا مسوي أنا قاير بدل ما أقول جناية ورقد يدنا يصدر حتى هاي قد ضوي ما تدور قد يده وحبا يعني فكري وحباها قال قلني ما أنا سؤال عن حتى مربي يعني أو بركة اللي سكوا لا بلا بدم بي واحد سكوا سؤال عبت سواب قال مربي يعني وأقول شيء قد ترتاح وحباها في فكري هاي تانكي شمس أديك وحاجنا كل بنكي يكو صار شوية أوكي finally. أنتي أديك وحكستوا سمعنا له هاي ناس وسعت السيدات هاي وسوحي خم وسوداني كوجينا إيش أنا إيش هو شاب تبي جام حندها كاي جلسيا كوير معها حاس دمبي ما دمبي اللي أدل أم ليس موي حاس دمبي بسم الله الرحمن الرحيم سوف رح أنا دمبي قاعش نعاي جلس لنا عم كان قل لنا عايق صحيت قرب سيس يا تاس قرب واي مو يدب مملي يعني مخلي انه هذا واه مخلي بري بربطي كل اسكو صحي حدا هذا وحده ما ربت انه لا ربطه انه لا ربا انا وقت قناه انا بحط لك كرت من هوي اختي
كلي هذا مغلي زرته دائما كيور ما مقلاي قايب تفورين كنب يدنا فضيت بدنا فعلم الرسول ما يقف كاسيت فبراي ما يدل تتاسع سأقول شاكته طلع رب تايتوس مالك أخوان حين هذه موقتة إيقدة بكين إيقدة بكين إيه لهذيك قوس أسيها دي إيقدة بكين لهذو بس وايدة وحبه ميشو ميالا محمية لها أسفل مكرني قيسك كسامي العمل أيضا أفكي لها كسي وبسنا بإيماني سا هذا العقد كست عيسو أدرت واسيدة هذا نهار أصوى ذان ربي وحيلا هذا سوى شوبين كريس سنة شوبين أو كل شهر قفتاس مقالة ذي قشي لكن هذا يساس إيوقي أنت ماذا حام في جنة يعني وحاس مجراني بأي تقانا عني تا خفتاس قولي قاني أصوى كل شهر ما نكو خيامي سي وحو البنو أقول سوى كل كرة خارتي العقد تاني تعب كان لن حبك دي ألغو كيني هذا أفارات بلاد وإي تقانا عني بس كاشي كيني خونتي انت ساكو جعل هذا وسيبح اخوان